السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طلبة مرحبا بكم في هذا الفيديو جديد إن شاء الله ضمن سلسلة دو لين دو ترانسميسيون. دونك وصلنا ليكزرسيس نيميرو 4. دونك ليكزرسيس نيميرو 4 هو هذا. دونك اكزرسيس نيميرو 4 calculer يعني calcul du paramètre première de ligne à partir mesurée de ZC alpha et bêta. Première question هو ligne sans perte. يعني première question هو عندنا واحد ligne sans perte. Une ligne de transmission d'électrique comportant les présente d'impédance caractéristique عنده واحد caractéristique l'impédance ZC égale à 70 ohm et une constante de phase égale à شنو هي constante de phase هي بيتا. constante de phase هي بيتا égale à 3 راديان par mètre. واحد لا فريكونس اللي هو 100 ميجا هرتز كالكيلي انديكتونس بار متر يعني انديكتونس بار متر اي لو كاباسيتونس بار متر دو سيت لين. علاش قالوا لنا غير لانديكتونس اي افيك لي كاباسيتونس؟ دونك طلبوا منا غير يعني لا بوبين اي لي كوندونساتور. علاش؟ لان ار افيك اي جي الفا ايغال زيرو لان لين سون بيرت. يعني البروميير كيستيون شنو فيه واحد لين مالو واحد لين اللي هو سون بيرت يعني بدون ضياع للطاقة. يعني سون بيرت بدون ضياع للطاقة. دونك ار ايغال جي ايغال الفا ايغال زيرو. المعطيات شنو المعطيات اللي عطاو لينا؟ بيتا ايغال 3 راديان بار متر. لا فريكونس ايغال 100 ميجا هرتز et l'impédance caractéristique de cette ligne ZC égale à 70 ohm. donc هادشي اللي عندنا. بغاونا نجبدو لي كاباسيتي افيك لي لانديكتونس كما درنا. شنو هي العلاقه كما درنا في لي ليكزرسيس اللي فاتو؟ دونك شنو هي العلاقه ديال زد زد سي افيك ايغال ا كوا؟ لو racine. très bien de h. R plus GL oméga divisé par G plus GC oméga. Très bien. Donc G égale à 0 avec avec R égale à 0. Donc je n'aurai pas qu'à تساوي L divisé par C. Très bien. Et gamma égale à quoi? Gamma égale à le racine de H الفوقانية R plus G L oméga fois هذه. donc G plus GC oméga. هاد العلاقات خاص يكونوا ديجا عندك محفوظين. donc égal à quoi؟ هذه كتساوي هي الفا plus بيتا égal à quoi؟ عاوتاني يعني R égale à 0 G égale à 0 égale à le racine de LC. très bien. donc هذه égale à 0 avec G هنايا عفوا. donc G مزيان. donc هنايا حتى هي نسيت G بيتا. هنايا G. علاش G؟ لأنها G أو كاري غتخرج على برا وغتبقى عاوتاني واحد اوميغا على برا. مزيان. دونك جي او كاري جي غتخرج جي اوميغا او كاري غادي تخرج اوميغا. شنو غتبقى؟ ال سي. تري بيان. دونك الفا ايغال 0. دونك شنو غتبقى؟ بيتا ايغال كوا؟ دونك جي افيك جي مشات. دونك بيتا ايغال اوميغا لو راسين دو ال سي. هاد جوج علاقات هما باش غادي نخدمو هادي افيك هادي. غنديرو هنايا
يعني زد سي إيكالا، يعني هاد لي دو هما باش غادي نجبدو ال افيك سي. دونك إلا درنا زد سي فوا بيتا، زد سي فوا بيتا إيكالا كوا. دونك زد سي فوا بيتا ال افيك ال سي غتمشي مع سي، دونك شنو تبقى؟ اوميغا ال. اوميغا إيكالا كوا؟ دو بي فوا اف، ها لا فريكونس عندنا. دونك دو بي فوا، دونك من خلال هاد العلاقة كنقولو بلي ان ال إيكالا زد سي فوا بيتا ديفيزي بار اوميغا. دونك إيكالا كوا؟ ابليكاسيون نيميريك. دونك 50 فوا بيتا 3 راديان بار متر اوميغا دو بي فوا اف، دو بي فوا 100 فوا 10 على بليسونس 6 باش نحولها للهرتز. دونك هادي ميجا هرتز، هنايا هرتز. دونك غديروا لابليكاسيون نيميريك لهاد العمليه وتشوف شحال غادي تخرج لك. دونك سي عاوتاني شنو هي؟ هي بي ديفيزي بار بيتا ديفيزي بار. دونك الا درنا بيتا ديفيزي بار سي، ولا نشوف بيتا ديفيزي بار سي، حددنا ال. دونك سي غنديرو بيتا ديفيزي بار زد سي. بيتا ديفيزي بار زد سي كتساوي شحال؟ بيتا كما هي اوميغا racine de LC fois يعني 1 divisé par ZC, C divisé par L. Donc شنو غتبقى C fois oméga. Donc C fois oméga. Donc C égale à quoi? Donc C égale à bêta divisé par ZC fois oméga fois oméga. Donc bêta égale à 3, ZC 50 fois 2pi fois 100 fois 10 à la puissance 6. Donc هادشي غتخرج لك، يعني غنديرو l'application numérique. Donc 50 fois 3 مزيان divisé par 2pi fois 100 fois 10 à la puissance 6 égale à يعني 0,38 fois 10 à la puissance 6. Donc micro Henry. Les deuxièmes, donc C égale à 3 divisé par 50 fois 2pi fois 100 fois 10 à la puissance 6. دونك أس ناقص يعني 9.54 في 10 على بليسونس موان 11. دونك 95.5 فوا 10 على بليسونس موان 12. دونك بيكو فاراد. دونك هذا هو لابليكاسيون نيميريك ديالنا. دونك مزيان. دونك 50 فوا اطون كاين واحد الخطا. دونك هنايا 70 عفوا، راه كاينه 70 في. دونك مزيان. دونك هنايا 70 عاود هاد الكالكيل. دونك 70 ماشي 50. دونك هاي نسيت لا فالور راه مشيت. دونك 70 زائد 0 70. دونك 70 فوا 3 divisé par 2 shift expose fois 100 fois 10 à la puissance 6. Donc مزيان. دونك إيكالا 3.32. يعني غتكون 0, أحسن، يعني 0.34 ميكرو هنري، ولكن ديفيزي باغ متر. راه عاطينا الراديان بار متر. دونك يعني بار متر هنري. هاد بار متر راه مهمه، يعني انيتي راه مهمه.
attention l'unité donc مقسومة على 3 مقسومة على 70 fois 2 shift l'expose fois 100 fois 10 à la puissance 6 donc égale à 68,2 picofarad par mètre. Attention, par mètre. دونك هذا هو البروميير كيستيون ديالنا. نتمنى هادشي يكون واضح. دونك نتلاقاو في فيديو جاي ان شاء الله. غنديروا لي دوزيام كيستيون. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.